سائين جن ويٺا آهن، صحابي ويٺا آهن، هڪڙي صحابي چيو يا رسول الله ابو بڪر آيو آهي. سائين جن فرمايو سڏ ڪيو ابو بڪر کي. ابو بڪر صديق ٿو چئي جڏهن مان رسول الله جي مجلس ۾ آيم هيئن جو نهاريم صحابي ته ويٺا آهن پر اهو زراد رسول الله جي قدمن مبارڪن ۾ ويٺو آهي، چهرو ائين پيو ٻري جيئن قبر ۾ ٿو ٻري. سلو صديق ٿو چئي، حضرات ۾ نهاريم، وڄي سائين فرمايو ابو بڪر هن کي سڃاڻيندو؟ چيم هجي سائين هن کي مان سڃاڻان ٿو، هي ته وڏو گندو گنهگار هيو، ايڏو اعزاز هن کي ڪيئن مليو؟ وڄي سائين فرمايو ابو بڪر ذرا ته گندو هيو، گنهگار هيو، گناهن جا ڪم ڪندو هيو، پر زراعت جو هڪڙو عمل الله سين کي جو پسند آيو، انهي عمل جي ڪري رب ڪريم زراعت کي معاف ڪري ڇڏيو. اڃا ڏاڍي جو سبحان الله. او ابو بڪر زراعت ڪو به گناهه ڪندو هو، انهي گناهه کي گناهه سمجهندو هو، جيڪو به ڏوهه ڪندو هيو، انهي ڏوهه کي ڏوهه سمجهندو هيو، جيڪو به پاپ ڪندو هيو، انهي پاپ کي پاپ سمجهندو هيو، پوء ماڻهن کان لڪي ڪري پنهنجي ڪنڊ ۾ ويهي گناهن تي ايڏو روئندو هو، ايڏو روئندو هو، اکيون ذرا ذريون لال ڳاڙهيون ٿي وينديون هيون، سڄي وينديون هيون. گناهن کي گناهه سمجهي ايڏو روئندو هو، الله کان معافي به وٺندو هيو. هن جي روئڻ تي رب سائين کي ايڏو رحم آيو جو صراط کي رب معافي ڏئي ڇڏي. دعائون گهرو، اکين مان پاڻي وهايو. جنهن مهل دعا گهرندي تنهنجي اکين مان پاڻي وهي آيو، رب تو راضي ٿي ويو. جي اکين مان پاڻي نٿو اچي، روئڻ نٿو اچي ته روئڻ جهڙو چهرو ٺهي. خدا جو قسم کڻي ٿو چوان اها دعا آسمانن ۾ لوڏي ويندي. خوف خدا رکو. خدا جو واسطو اٿو کوسا صاحب خدا جو خوف رکو. قرآن مجيد جي اندر ستاويهين پارو سورة الرحمان الله فرمايو ٻانها هجن جا ٻانهيون جيڪي مان الله جي آڏو بيهڻ کان ڊنا هر معاملي ۾. اي محمد انهن کي ٻن باغن جي مبارڪ. وڏي آواز ستاويهين سيپارو اٿئي، سورة الرحمان اٿئي، 78 آيتون، 3 رڪوع. هيء سورة الرحمان سڄي قرآن مجيد جي سونهن سينگار اٿئي. اها سورة الرحمان اٿئي جيڪا ربي محمد ڪريم تي رب مديني ۾ نازل ڪئي آ. اڃا ڏاڍي جو سبحان الله. جن کي قرآن وڻي ٻئي هٿ کڻي چئو سبحان الله. قرآن ۾ فرمائي ٿو ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء فبأي آلاء ربكما تكذبان. اڃا نه ڏجو سبحان الله. اي منهنجا محمد عربي جيڪي مان الله جي آڏو بيهڻ کان ڊنا انهن کي ٻن جنتن جي ٻن باغن جي مبارڪ ڏي. ابا خدا جو خوف رکندؤ؟ چيو وڏي آواز سان، هيڏي آڏو منهنجي اڄ الله جو خوف هجي، مشرڪ شرڪ ڪري، بدعتي بدعت ڪري، چور چوري ڪري، ڌاڙيل ڌاڙو هڻي، وياجي وياج کائي، هيڏي الله جو خوف هجي هي ڪلمي وارو نياڻيون ويهاري گهرن ۾، معمولي ڳالهين تي رت رشتا ناتا ختم ڪري. شاهه عنايت لکيو ڀٽائي کي خط. شاهه عنايت لکيو جوڳ شريف وارو شاهه عنايت صوفي شاهه عنايت. شاهه عنايت کي ماڻهن ٻڌايو عبداللطيف سان گڏ ڪوري ۽ موچي ويٺا آهن. جڏهن ته عبداللطيف سان ملڻ وڃون ته ڪوري ويٺا آهن موچي ويٺا آهن. شاهه عنايت خط لکيو شاهه عبداللطيف ڀٽائي کي سبب پيو پڇيس ته ڪوري ۽ موچي ڇو گڏ ويهاريا ٿيا. شاهه عنايت خط لکيو ته پاڻهي سمجهندس. شاهه عنايت خط لکيو ڪنهن ڏي؟ شاهه عبداللطيف ڏي. ڪوري موچي جنهن جا پير، اهي ڪيئن لنگهندا سير، اوکيء ۾ شاهه عنايت چيو. شاهه ڀٽائي جواب موڪليو ته ڪوري ۽ موچي مان کي ڇو ٿا وڻن؟ ڀٽائي جواب موڪليو، هلو هلو ڪوري، نازڪ جني نينهن، هي ڳنڍيل سارو ڏينهن ته به ڇنڻ مور نه سکيا. هي مان کي ان جي ڪري ٿا وڻن، هي ڳنڍين ٿا. کوسا صاحب! ڇنو نه ڳنڍيو. نفرت ۾ مزو ڪونهي، محبت ۾ مزو. دشمني ۾ مزو ڪونهي، دوستي ۾ مزو. پلاند وٺڻ ۾ مزو ڪونهي، بخشڻ ۾ مزو. درگذر ڪيو. هيڏي هري مڙي قربان وڃان محمد امير تنهنجي مثال ڏيان ٿا. وڏي آواز پاڻ فرمائي ٿو ٻارن جون نبي سائين جا صحابه کي سمجهايو. پاڻ فرمائي پٽ ٻارن جون چند عادتون اهڙيون آهن اگر وڏن ۾ پيدا ٿي وڃن هيڏي هر مڙي رب راضي ٿي وڃي. وڏي آواز حضور جي غلامن جو سڻاسين سمجهايو. مجيسين فرمايو ٻار پاڻ ۾ لڙندا آهن، راند ڪندي ڪندي لڙي پوندا آهن، پر مجيسين فرمايو لڙن به پاڻ ۾ وري انهي جي انهي ٽيم تي ٺهي پوندا آهن. ٻار هڪ ٻئي لاء بغض نه رکندا آهن. اوهان وڏا به ڪڏهن پاڻ ۾ لڙي پئو، انهي ٻارن جيان توهان به هڪ ٻئي لاء پنهنجي دل ۾ بغض نه رکو. نعري تڪبير، شان مصطفيٰ، عظمت مصطفيٰ. توهان به بغض نه رکو. اڄ اسان جا بغض وڌي ويا، حسد وڌي ويا، ڪٿي جي ڳالهه ڪٿي پهچي. اڄ معمولي ڳالهين تان، معمولي ڳالهين تان، ٻاراڻي ڳالهين تان، رستن تان ڀت برادر ختم، رت جا رشتا ختم، نياڻين وارا تعلقات ختم. هيڏي هري مڙي گهڻن عزتدار نياڻين جا گهر ڦٽي ويا، ٻچا رڻن ۾ رڙي ويا، انا پرستي جو شڪار ٿي ويا. خدا جو واسطو ٿو مغروري آڪڙ اسان کي سونهي ڪونه ٿي. انسان کي عاجزي ٿي سونهي. نوڙت من تواضع لله رفع، جيڪو الله جي حڪمن جي آڏو سر جهڪائيندو خدا ان کي مٿي ڪندو. هيڏي هاري مڙي هي چاچو ڪاوڙي ويٺو آ، مامو ڪاوڙي ويٺو آ، جيڪو نه صلح ۾ اڳرائي ٿو ڪري، جيڪو پرچاء ۾ اڳرائي ٿو ڪري، جيڪو ٺاهه ۾ اڳرائي ٿو ڪري، ماڻهو ڀلي تاڙيون وڄائين، هاء پڇاڙيء ۾ نيٺ وري چاچي جي آڏو جهڪين. وري به مامي جو در ٽپي وين، وري به سئوٽ جو در ٽپي وين، پر ٻڌو کوسن صاحبو، کوسا صاحبو، سائين حاجن ويٺو آ، منهنجي سائين فرمايو جيڪو صلح ۾ اڳرائي ٿو ڪري، اهو برادر کي نه وڻي، قوم کي نه وڻي، پر اهو ماڻهو الله کي به وڻي ٿو، الله جي رسول کي به وڻي ٿو. جيڪو پرچاء ۾ اڳرائي ٿو ڪري، جيڪو صلح ۾ اڳرائي ٿو ڪري، صلح کي الله پسند ڪندو. الله وڏو جهيڙو ٿيو، وڏي لڙائي جو امڪان هو، جانيون وڃن ها، هيڏي هيڏي مڙي ڪونڌر ڪسجي وڃن ها، هجر اسود پٿر تي وڏو جهيڙو ٿيو، ڪعبة الله ٺهيو، عربن جون ٻه جماعتون ٽڪريون، هڪڙن چيو ته هجر اسود پٿر جنت جو پٿر، اسان کڻي ڪعبة الله جي ڀرسان رکون، ٻين عربن جي جماعت جو اسان رکون. تلوارون کڙيون ٿيون، وڏي لڙائي جو امڪان ٿيو. قربان وڃان محمد عربيء جي شان تان، هو جو سائين دشمنيون ختم ڪرڻ آيو. هو جو سائين نفرتون ختم ڪرڻ آيو، هو جو سائين ڪاري ڀوري جو فرق ختم ڪرڻ آيو، هو جو سائين امير غريب جو فرق ختم ڪرڻ آيو. قربان وڃان محمد عربي جي شان تان، سائين جن پاڻ آيا، هو جو سائين ٻنهي ڌرين کي هٽايو، اوهين به هٽو، اوهين به هٽو. ٻنهي ڌرين رسول الله کي چيو، اي محمد عربي! اسان ٻن ڌرين جي وچ ۾ اوهين آيا آهيو، اسان کي اوهان جو فيصلو قبول آ. اڃا ڏاڍي جو سبحان الله، اڃا بلند آواز سان. او سڳورو محمد منهنجو سدا قربدار آ. ٻئي ٻئي هٿ کڻي چئو سبحان الله. او سڳورو محمد منهنجو سدا قربدار آ، برن سان ڀلايون جو ايڏو بردبار آ. اڃا ڏاڍي جو سبحان الله، اڃا ٻئي هٿ کڻي چئو سبحان الله. هي رب جي وڏي رحمت ٿي اهڙو نبي مليو رحمت رب جي آيو جڳ ۾ رحمت رب جي آيو جڳ ۾ عالم جو تمام پڙهو صلي الله عليه سلام صلي الله عليه السلام سڀ چئو سبحان الله اڃا وڏي آواز سان ٻئي ٻئي هٿ کڻي چئو سبحان الله ڦر ٻاهر وڃان محمد عربي جي شان تان هجي سائين هڪڙي ڌر کي به هٽايو ٻي ڌر کي به هٽايو هجي سين فرمايو منهنجو فيصلو قبول آ او منهنجا سائين منهنجو فيصلو قبول آ هجي سين ڏٺو هينئر ٻئي جذباتي هن ٻئي ڪاوڙ ۾ هن، ٻئي ڌريون جلال ۾ هن. وڃي سين فرمايو، تئين به واپس وڃو، توهان به واپس وڃو. سڀاڻ جيڪو بيت الله جي ڀرسان جيڪو پهرين پهرين ايندو، اهو حجر اسود جو پٿر کڻي بيت الله جي ڀرسان رکندو. سائين جهيڙي کي ٽاريو، اسان وري جهيڙن کي. وڌائيندا آهن چغل خور ماڻهو سائين آجن سائين ويٺو مان توهان کان پڇندس ڪوڙ جائز آهي نه جائز آهي ڳالهايو چئو ٿا نه لعنت الله علی الکاذبین قرآن به چئي ٿو ته ڪوڙن تي الله جي لعنت آهي ڪوڙ جائز نه آهي نه هيڏي هر منهنجا پر منهنجي سائينء فرمايو، منهنجي سائينء فرمايو، منهنجي سائينء فرمايو، خدا جو قسم اهو ماڻهو ڪوڙو ڪونهي. خدا جو قسم اهو ماڻهو ڪوڙو ڪونهي. خدا جو قسم اهو ماڻهو ڪوڙو ڪونهي جيڪو ڪوڙ هڻي زال ۽ مڙس ۾ ٺاهه ٿو ڪرائي. سبحان الله. اهو ڪوڙ به جائز آ. شرعي لحاظ سان اهو ڪوڙ جائز آ، جنهن ڪوڙ هڻڻ سان ٻن ڌرين ۾ صلح ٿئي. زال ۽ مڙس ۾ ٺاهه ٿي وڃي. ڪو بي دين ديندار بڻجي وڃي. هيڏي هري مڏي اهو ڪوڙ جائز آ، جنهن سان نفرتون ختم ٿي وڃن. دشمنيون ختم ٿي وڃن. هيڏي هري مڏي. ٻئي ڌريون واپس ويون. سڄي رات ٻنهي ڌرين کي ننڊ نه آئي. هيڏي هر ٻنهي ڌرين جاڳي رات گذاري. صبح جو هي ڌر جا ماڻهو به هليا، هن ڌر جا ماڻهو به هليا. جڏهن بيت الله جي ڀرسان آيا نظر ڪرڻ ته سڀني ڌڪان وربي محمد ڪريم پهرين بيٺو ٿي. اڃا ڏاڍي جو سبحان الله. وما ارسلناك الا رحمة للعالمين. عاشق قرآن جا ٻئي تقرير سبحان الله. اڃا وڏي آواز سان. رحمت وارو رسول عزت وارو رسول بابا ايڪو گهٽ ڪر وٺ رحمت وارو رسول عزت وارو رسول برڪت وارو رسول غيرت وارو رسول حيا وارو رسول بجسيت ۾ بيٺو آ تڏهن ٻنهي ڌرين چيو اي محمد عربي اول حق تان جو آ منهنجي سين فرمايو پٽ مان محمد عربي توهان کي ناراض نه ڪندم. رحمت جي چادر مبارڪ رسول الله چادر کي وڇائي منهنجي سائين حجر اسود پٿر کڻي وچ چادر ۾ رکيو. منهنجي سين فرمايو ٻه ماڻهو هن ڌر جا اچن، ٻه ماڻهو هن ڌر جا اچن. هڪڙو چادر کي هڪڙي پاسي کان وٺي ته ٻي ڌر وري چادر ٻئي پاسي کان وٺي. انهن ٻنهي ڌرين جڏهن چادر ورتي، چوڌري اسود پٿر کڻي ويجهو آيا. منهنجي سائينء هجري اسود پٿر کڻي پاڻ بيت الله جي ڀرسان رکيو. هن ڌر جا ماڻهو به راضي ٿيا، هن ڌر جا ماڻهو به راضي ٿيا. هي نهاري مونڏي، ان نيڪ ۾ اسان به هئاسين، هن ڌر جو اسان به هئاسين. سائين جن فرمايو ته هاڻي جهيڙو ڇا جو؟ يا رسول الله هاڻي جهيڙو ڪونهي. پر هڪ اٿو ته ڀاڪر پايو. منهنجي سائين ڀاڪر پائي انهن کي ڀاء بڻايو. وڏي آواز سان. خدا جو واسطو اٿو کوسا صاحب نفرتون گهٽايو محبتون وڌايو. ڀٽائي فرمايو محبت رکي من ۾ رندا روڙيا جن تن جو سرا فن اڻ توريو اڌاريو. ڪو رٺل هجيو ته پرچائڻ وڃوس. مغروري نه ڏيکار. ماڻهو مان کي ڇا چوندا. هي نهاريو وڃي ماڻهو الله مان به راضي ڪونهي. ماڻهو ته الله مان به راضي ڪونهي، ماڻهو ته نبي مان به راضي ڪونهي. سمجهو ٿا نه ٿا سمجهو؟ ماڻهن کي نه ڏس، نه ڏس، الله جي محبت کي ڏس. ڪي رٺل هجي پاڻ وڃي پرچائي اچ، توکي دنيا داد نه ڏي، هي نهاريو مڙي، پر الله ۽ ان جي رسول جي نظر ۾ سرخرو ٿي وڃي. وڏي آواز هي نهاريو مڙي، الله جو واسطو اٿو ڪه جون دليون نه رنجايو. هي نهاريو مڙي، خوف خدا رکو، آخرت جي تياري ڪيو، پنهنجي پاڻ کي گناهن کان پاڪ ڪيو، توبه تائب ٿيو، جيڪو بي نمازي آ توبه ڪري ته مان بي نمازي نه ٿيندس، ۽ بي نمازي کي الله جي قرآن مجيد جي اندر جهنم جي سزا ٻڌائي ٿي، جهنم جي سزا. بي نمازي هت مرندا، دنيا ۾ ڀلي بي نمازي چهرو چمڪائي هلي. لٽو اوچو پائي هلي، بنگلن جو مالڪ هجي، فيڪٽرين جو مالڪ هجي، وڏو رئيس هجي، پر جيڪي مسجد نه ٿي وڻي، جيڪي قرآن نه ٿو وڻي، جيڪي آذان نه ٿي وڻي، جيڪي تڪبير نه ٿي وڻي، جيڪي نماز نه ٿي وڻي، مجي سائين فرمايو، جڏهن بي نمازي مري ٿو، قيامت جي ڏهاڙي قبر مان اٿندو، شڪل بي نمازي جي سوئر جي هوندس. سوئر ٿي اٿندو. الله اهو واقعو به اسان کي رب دنيا ۾ ڏيکاريو. دنيا ۾.